እዚ ኣገልግሎት ቴሌቭዥን ኤርትራ እዩ። ዕዙ ሰላምታና ተቐበሉ። ዝኸበርኩም ተዓዘብትና ንሎሚ ሶኒ 5 ሓምለ ፍርቂ መዓልትን ፍርዓል ዝተዳለወ ዜናዊ መሰናድዎን ፍልማ ኣለና። ንምክትታልኩም ብክብሪ ዝዕድም ኻልድ መሓመድ ብርሃኔ ፈለማ ቀንዲ ነጥብታቱ። ትማል ብዝተገብረ ናይ ላቦራቶሪ ምርመራታት 14 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጽ ከሎ 42 ሓውዮም ተፋንዮም ኣብ ቅርፀት ምእዞ ባሓል ሓል መደበር ጥዕናን መዋለ ህፃናትን ተሃኒፀን ኣማድአ ዞባ ማእከል መነባብሮ ደቂ ኣንስትዮ ንምምሕያሽ ውፅኢታዊ መደባት ከምዝሰላሰለ ገሊፁ። ኣብ ናይጀርያ ካብ ሓደ ሆስፒታል ሓያሉ ቆልዑን ሞያውያን ጥዕናን ከም ዝተጨውዩ ይጋባሕ ኣሎ። ኣብ ፊሊፒንስ ብሓደጋ ሙዳቕ ወተሃደራዊት ነፋሪት ብውሕዱ 57 ሞይቶም። ኣብ ምብራቃዊ ሸነኽ ኪባ ዝተኸስተ ህቦብላዊ ማዕበል ኤልሳ ኣብ ንዋት ክሳራታት ኣውሪዱ። ዝርዝር ዜና ሓበሬታ ካብ ሚኒስትሪ ጥዕና። ትማሊ 4 ሓምለ ኣብ ሞሸቢ ማእከላት ኣስመራ ዞባ ማእከል ብዝተገብረ ናይ ላቦራቶሪ ምርመራታት 14 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ተረጋጊጹሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ቫይረስ ተረኺቦም ኣብ ሆስፒታላት ዞባ ማእከል ተዓቂቦም ክንክን ክግበረሎም ዝፀንሑ 42 ዜጋታት ሓውዮም ተፋንዮም ኣለዉ። በዚ መሰረት ጠቕላላ ቁፅሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ዜጋታት ክሳብ ሎሚ 6,088 በፂሑሎም። 5,718 ካብዚኣቶም ሓውዮም ዝተፋንዉ፣ 25 ብሞት ዝተፈልዩ፣ 345 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ዝርከቡ እዮም። ሚኒስትሪ ጥዕና 4 ሓምለ 2021 ኣብ ቅርፀት ንዞባ ሓልሓል ኣገልግሎታት ጥዕናን ትምህርትን ምስፋሕ ክካየድ ብዝፀንሐ ፃዕሪ መደበር ጥዕናን መዋእለ ህፃናትን ተሃኒፀን። ወኪል ኤሪና ዩሱፍ እድሪስ ንዘዳልዎ ፀብጻብ ዮናስ ኣብርሃም ከቅርቦ እዩ። ኣብ ምምሕዳር ከባቢ ቅርፀት ንዞባ ሓልሓል ብልዕሊ 8 ሚልዮን ናዕፋ መደበር ጥዕናን መዋእለ ህፃናትን ተሃኒፀን። ካብ 7.4 ሚልዮን ናዕፋ ዝተሃንፀት መደበር ጥዕና ንዝተፈላለየ ኣገልግሎታት ዝውዕል 14 ክፍልታት 95 ፊስቶ ዝሕዝ ባስካን 8 ዓይነ ምድርን ዘጠቓለለት ኮይና ንነበርቲ 7 ዓድታት ንሶባ ሓልሓል ከምኡውን ተዳውብቲ ዓድታት ንሶባታት ሃበሮን ኣስማጥን ኣገልግሎት ትህብ ኣላ። ብክልተ ሓምላ ብዝተኻየደ ስነ ስርዓት መመረቕታ ኣመሓዳሪ ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ኣብ ዘስምዖ ቃል ምጥርናፍ መሰረት ምዕባለ ስለ ዝኾነ ፋሒሉ ዝነብር ዘሎ ህዝቢ ኣብቲ መሰረታዊ ኣገልግሎታት ተዋዲድሉ ዘሎ ከባቢታት ክነጥፍ ጸዊዑ። ሓላፊታ መደበር ጥዕና ነር ሳልሕ ኣቡበከር ድማ እዛ ኩል መሳለጥያታትን ዓቕሚ ሰብን ዓጢቓ ዘላ መደበር ጥዕና ድሮ ኣብ ኣገልግሎት ቅድሚ ሕርሲ ሕርስን ክታበትን ኣድማዕ ስራሕ ከም ዝዓመመት ገሊጹ። እታ መደበር ጥዕና መመርመሪ ሕሙማትን ነፍሰ ጹራትን ክፍሊ ቀዳማይ ረድየት መደቀሲ ሓራሳት ፋርማሲ ክታበትን ካልእን ዘጠቓልል ክፍልታት ክህልዋን ከሎ ኣብ መጻኢ ንመጸበይ ነፍሰ ጹራትን ላቦራቶርን ዝኸውን ህንጻታት ከም ዝስርሐላ ነርስ ሳልሕ ሓቢሩ። ነበርቲ ብወገኖም ኣቐዲሞም ኣገልግሎት ጥዕና ንምርካብ ናብ ምምሕዳር ከባቢ መለብሶ 18 ኪሎ ሜትር ክጓዓዙ ምጽንሖም ብምዝካር ኣብ ማእከል ዓዶም ዝተዋደደ ትካል ጥዕና ኣብ ምውሓስ ጥዕንኦም ብሓፈሻ ምውሓስ ጥዕና ህፃናትን ኣዴታትን ድማ ብፍላይ ርኡይ ለውጢ ከም ተመዝገበ ሓቢሮም። ብኻልእ ወገን ክልተ መምሃሪ ክፍልታትን ሓደ ቤት ጽሕፈትን ዘለዋ ብ7,000 ናዕፋ ዝተሃንጸት መዋእለ ህፃናት ድሮ 56 ተምሃሮ ኣአንጊዳ ከም ዘላ ካብቲ ምምሕዳር ከባቢ ዝተረኽበ ሓበሬታ የነጽር። ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ጨንፈር ዞባ ማእከል ዓቕምን ብቕዓትን ንምምዕባልን መነባብሮ ደቂ ኣንስትዮ ንምምሕያሽን ውፅኢታዊ መደባት ከም ዝዓመመ ሓቢሩ። ወኪል ኤሪና ናዝሬት በይን ንዘዳለወቶ ዜናዊ ጸብጻብ ያሲን ሳልሕ ከቅርቦ እዩ። ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ጨንፈር ዞባ ማእከል መነባብሮ ደቂ ኣንስትዮ ንምምሕያሽ ኣብ ትሕቲ ጽላል ማሕበር ተወዲበን ተጠቀምቲ ዝተፈላለየ ፕሮጀክትታት ልምዓት ንኾነ ውፅኢታዊ መደባት ከም ዝዓመመ ሓቢሩ። ኣብቲ ጨንፈር ሓላፊት ማሕበረ ቁጠባዊ ኣገልግሎት ወይዘሮ ኤልሳ ገብረሃንስ ንኤሪና ኣብ ዝሃቦታ ሓበሬታ ዓቕምን ብቕዓትን ደቂ ኣንስትዮ ንምዕባል ብዝተተግበረ መደባት ኣስታት 7 ሚልዮን ናቕፋ ወፃኢ ዝተገበረሉን ዘተባብዕ ውፅኢት ዝተረኽቦን ሞያዊ ስልጠናታት ከም እተዋሃበ ገሊጻ። ኣብቲ ቁጠባዊ መዳይ እንዲሕር ኢልና
اتندك انسيو بفلاي تندرب حالا فينا تستسكما كندبون كنددن كوينن انستسوات كوخناخ الى سبو تنزموتون كوخناخ الى استفاتحا كوخناخ الى بزوخنا غن بوزح زطورو ام ويكاني زنابي ام قلع زلوون حجبزي بستفلا لي صغمات ناتن ابزي نعاتن نفسن امخال رأسنا امخال ابت قطاون فتات استفلا لي عينت سلطناتات يهبيو ابزي حجي كنزارب ندحر كوينا ابتي زهبو مياو سلطانا حجي نساتن انتين مياو سلطانا زهبن علو مالتيو حجيت مياو سلطانا قد خدان بفلا يفتنا يمجمرتا تيسعاتات كساب كلتشيح زنبري بزوح سلطاناتات زكايد نيري مالتيو نسخاتايو قد خدان سنجر تايبين ايروبيكس اسرار حامقبي مألما عنقي كايلا ناي تشاينا سراحتون قنچا سراحت قنچا زيتات حجي كله ابزي سفلالي سلطنات كسام ناي مكينا ممرح زي سلطنات يهبنير مالتي حجي ابزي سلطنات تزي منالبات تندق نسيو كساب كندي زخنا كساب شدشش زخنا ابزي سلطنات زوسدا نيرنين مالتي دقا انستيو اب كل لمعتو سراحتات مع تراكم زلون طقيسا دما ابن زباتا سرجاغان قال نفحنا باستات 50 شومونتن هكتار زلمع لعلتيس اشح اغراب مرأة قبراوي ابركت المخانو ابراهام ويزور إلسا اسعبا طعنا دك انستين موحاس حسيت لمدتاتن صعبيناتو من موقاد كم اون محبراوي دحنت نمرقاص حيال امام كم التسلاسل بمحبار تساتفون اما ادت مهرتي حرشاون طفتات تتقامنت مريتن قال ان معزازن معري مسل نخلون نتابع يوم التسلاسل انا تيرام مس مينستر تمرتي ولا مس كادوتن نتحبابورن تايو مهايمان دقنستيو ام مقراب حجي زرزر اسمات مهايمان ام مقراب ام فتاش ولا ونتن زمهرا زلو ام كتتالن متببعن حجي سلا على ترى ابزي نصاوتينا مالتيو كساب كلتشن عسرت حمشتن زي تصبق خيط أني منال بتابزي زي تعودنا له تنزب صحنين أما دبت مرتنا عبيتي كاب قدامي كساب سالساي قال قال حجي بأمشتاوي تمهيرن ولا قال إن كمان مس أبك أثر ون مس تعيش من ده تمهرة قال تزجوب روز نبرو تسعرين أي مني صرت مرتي كساب شامنا يتشع عاي قال ملز بتصحى ألوانا كم تزد اللجن بسرعة كم تنقل الزباتات بسرعة حزن ذكر زجوب روجن أبز منال بات حدا كرتي زي تعودنا اللي أب كل التشحن حدن بواحد عقمي بس جمره مش اللام بلوت التمهارو دكان ستيو محبر أب عمتة تمهرتي كل تشحن عصرتو شو منتن كل التشحن عصرتو تشعتن نميتن عصرتن لقلي تسعان شو منتن نت بيزا مزقبا دكان ستيو خمسة اللامة زاح عبرت ويزورو إلسا نميتي تمهارو دكان ستيوون نمكزي إدبيزان عمتاوي كفلي تمهرتن زوال أصد حمسة شحنا أفام وطاي كمزقبرة قليت عام نميت تمهارو كابن أزوبا سرجاقان كابن أزوبا بريخن قال لنفحن ببو وحداو تقينا ميت تمهارو خاني نزيقاتهم مكزي إدبيزان عمتاو كفليتن نزوون حجي نتندق أنسيو كساب حمسة شح زاكلون حادة كابتي وفري إزقبرنا يي مالتيو زي حدا كابتي أبتسلت أنا تاتن أبتكلن نجبرو مدابي مالتي أبتمهارون وفر نجبرينا أبتمهارون نجبرو وفر تات كاتعلو سلت أنا تات كم زز بلنايو نود وينا سلت أنا تات بفلاي كأني إذا قد أرات بهلا نعبنت أمن الزبا قال نفحن إذا سلسل وصان زباتات نيجت أرزلوا أبتنون مهرو والدينا نجبرينا تي بروجكت حدا بزعبا قد سألنا تمرتي كهلكم زلوا وقالنا سيتسي بتي استوها بعدلات تزلوا بوليسي ناي منقسي كتك أمر لهم زلوا كساب زلع على درجة كتبت صحكم زلوا حيج حدا كابتي مقرات ناي تمرت متان كي قاتم أبزي نمن تاي توزق ولا فزقنا حيج تحت عدم مرعى نعوك تبده كم زلوان زيادة تمر تخت كتمهار كم زلوان حدا كابتي ندك نسيو بوسكواس زكايدون زت أنا زونونيم اب نوزوبا دوار وام محدار كبابي ترى امني بسلسه حمله اب ساعه الدحر قطرين استات كلت ساعات زوقع نفاس برد نستعوس برتو عزناب اب نبرتن هبت غربن عنوت اوريدوم بمسرات بيت صحفات من محدار كبابي ترى امني زينقوت حموش تخبلتاتن مخازنون بيت مرتي مباتن ماكلاين درجه ترى امني قنطتن كله اب نبرتو غدات كم زورده 10 ساعات اغراب كم زودقو اب مدبر فلسي ترى امن دما عنوت كم زورده خفلت خيل لهم بزي كازي اب عدو غيلا حموشت ابايتي زينغو قنطتن كلو شوعة موتورتات بوحج تدبيو كل التخبت دما مويتن
ابتغيتاون زين قطات ناي عصر تحمش أبايت تغنتيتو سلست موتورتات تدبيو مسمر إلكتريك تباتيخو عبيت أقرب دما وديغو زي خواكم تغتاتلتنا زيناتات وشتا هقرب زفت سيمنا لنا نزيناتات وطاقن ملسينا مسانا تنحو أب دوباوي معراب نيجيريا زاقيت من النتهم زي تفلت عطوغات أب لعلي حد هوسبيتال متقعد بمفتسام حيالو قلعو نرساتن كالوت مياويان تعنان جو يوم كمستصورو معكنا زينا يقاحو اللوام بتي بسلست حملة أب كتما زاريا استفت سما متقعتي نايستة جوي سبات قطري زاقيت نتصور كمزي كونه سما زيستة نيجيريا حبيروم نتهم زيستة جويو ناتا نمو تان تاتا تخبابي نمو حسن حيل تاتاتان سراويتن ناب تخبابي توافيروم كمزه لو تومسن بنزي بتوصح غاليتهم أب نيجيريان مبادل تتباهي لوز كالجويا سعري ركم زلو زحبورو تابسابات زي نايكة ما زاريون تماسا سالي علاما زتفت سمك خون زلو تخلو لعو المخانيوم مستخبابي كربت زلو ومتن تنت زحبروم بخال وقن نابز قدام سنبت أب كفلها هاجر كادو نابز تخيد متقعتات بوحدو شعاة سبات كمستغطلو معكنا زينات هاجر أكالي حينين تمالي حموش تحمله أبدو باوشان خفيري بنس بزاقات أما حدقا مودا أو تهدراويت نفاريت بوحدو حمسة سبات كنزموتو معكنا زينا تهاجر نسمى زي تسدها بمتكاس هكاليحن تا أبوش تاوي بررا زنبرت نفاريت محمبا بي مسمر بمسحتا نتحدقا كمستغالعت أزد سراويت فيليبينيس حبيروم تحرت حدقا أبتا تسعان شدوشتان سبات السافيرا زنبرت نفاريت استخست بارع نتخساراتات كمزعبية زتغاسوتهم أزستي بتحدقا هيوتهم كابسانو تم 49 أبلات سرويت مخانون قليزهم عبز حلفه ورح السنة والتهدراويت هليكوبتر فيليبينيس وديغا بمحمشاشا شدوشتي أوم تسافرتا خمزماتو زتغاسو تسابسابات زي تدقا قام تريوتات زي أبتا هاقر شعولوت فتيرو خمزولي أمتهم زا نفاريت بمسارة مس أمريكا زولوت ستاون والتهدراون وعلات أب مجمار نايز عامت زي ني فيليبينيس كابز تركبا كلتا والتهدراوان نفرت أمريكا نبر مهانا أم تسابسابات زحبروم أبز حلفة سالستي أب دسيتاويان هاقرات بارباروسن سينت فينسنتن سبقون نواتاون عنوات زورده وولو معبل إلسا تمالي أربعة حملة أب مرعوشن كيوا أبزبت حلوب زاس عبو حدقاتات نواتاوي كسارات توريدوم بتي حدقاتات سفيح كبابيتات كمزع لغلغن حيالو أبايتي كمزع عنوان تبصاباتا فليتوم تهبوبلا تسعان حموشن كيلومتر أب ساعة بزحنباب نفاس زسنيهيوم زي تروبيكاوي معبل لو محموش تحملة ناب مأكلين مبرعون شنخ كيوا بممرح ناب وشمت فلوريدا قطو كقس قس مخانو يقلت تسألون توبوب لو معبل بزفت ورسقات اب كيوا تراي لعلي 180 شح سبات ناب وحس كبابي خقعزوت ازاز كمستة محلالفة تساب سبات يحبروم عطوق جل طالبان أب سمينا وخفال أفغانستان مس سرائط منغستي أب زكايدو زلوغ توسختي أورا جاتات كمستغوطة زرح بيروم بمسرد حابريتات جل أب زوان زي حدسي سوخ أب تغلال أورا جاتات أفغانستان تغوطة زيرلوم زخم زيلن كلو بسنكت زكايد زلوغ بركت زول وتهدرات أفغانستان ناب قربيت هاجر تاجاكستان يهد موخم زلو أززت طالبان غليتوم أززت سرائط أفغانستان وتهدر وغسغاس طالبان كمزت أمنو لئين معكنا زينا زك إذا حدش وتهدروا معبالتات بسنكي قدامو متتتاو نستخستات ستتاو يغلولاو أفغانستان ماليسو كخرورو خمز خل نايك ربا تعزبتي أمتلوهم نعسر عامتات أب أفغانستان زا عسكرة سراويت كيدان سمين أتلانتيك نيتو كابتا هاجر أبزوة تسالو زل أوان أب مونغو منغست أفغانستان انتاليوان نايزة تعدل كفتار كمز خليو كحبار سانيحوم أتي خاب كل تشعن حدن زكاير زلو قدامو وتهدروا متتتاو أب مشجاح شباريوان مجو بايتا كمز فتارة مسكونتات تخبابي كربت زلوم تنتنتي تغصو أب سفيح كفال كوبروس بستخست حدقة بارع مرور سبقون نواتون كساراتات وريدوم بسنكتي قنا زيتقت حدقة بوحدو 47 كمزموتو زحبرو سمزتا ديسيتاوي تاقر داقيت كترم ديتنا تسارة بركت زوالو دها يمتفي سلزولو قطر قدايات كزايد كمزغل أميتوم بسنكت بارع عب العلي أبايتن جاكاتاتن ون كبير عنوات كمزوارده توم سبا سلطان أفليتوم اللوم غريخن اسرائيلن زركبان هاقرات نت حدقة أب مكتا زنتفا نفرت اللي إخن مهلاون تقاليتوم تا
تنقطع حدقان مفلات مرمراي كاد كوانتلو أبتي خبابي تفتي روبزلو كتور وعيز سعابك خون كم زغلقن قمت هاللوم أتبارع دحرشحن جعاتي 274 أبكوبروس كابس تغسطو تماس حاصل تحدقاتات زحية المخامي قلات أب بزحات هقرات إيروبا برتوع وعيز تنقو حدقاتات بارع مرور كخصت يخصت كم زلو تبصابات يحبروم چاینا تو سخیت هب میتیورولوژیایی مصنعت اتنت افسات لایت حملومی حموش تحمله نبهوا کمزل آخر تفلیتام زا عبدالوایی معرب تهاجر تدکینو خبر کب مأکل شیچانگ زتلاکت سات لایت زترقاقی مسارحیت از تو دادلا مهنا زعبرو تبصابات تفتر اوی حدقتات نمکت از حجز مصنعت هات مکیاد کم اتنت اف سب مزی تفر او مرمر چاینا حبیرم چاینا ابر حدار کلتشان عسران به حنت من کرکر عصر تسلست ساتلایتات نبوه خنز ون چفت ذکر تبصابات زحداش از تلاکت ساتلایت چاینا معبیلات وبزلا لونگ مارچ از تسمی استراقه من چف روکت بعوت نبوه از تلاکت مبل سلست میتن سب عن شو عتن ساتلایت مهانای ردم ازی تفرو گس گس نی چاینا مستن تفرو مرمر بحیت نود سنها هجرات کسر آخی لام چاینا نایگزار سامر بر تفر امهنات کم ترکب ایفلت زخبركم تغطات التنا نسعة تزدال وزينا ومسانا دقون مززام كان دار استاد زينا كزخاركم تمالي بستقبره ناي لابوراتوري مرمراتات عصر تربعة زيقاتات بالكورونا فيروس مكافهم كرقا قدس كله أربعان كلتن تفانيوم عبد كارتسات نوزوبح الحل مدبرت عنان مواله تسانات انتهاني تسان هما دقي زوبا ما أكل منما ورودك أنسيون ممحياش وتسيطا ومدبات كمز السلاسل قليتو اب نایجیریا حد کاب حد هوسپیتال حیالو قلعون میآیند عنان کنت چویی جاو حلام. اب فیلیپینس به حد گامودا و تهدرویت نفریت بو حدود 57 میتوم. اب مبرعویش نخکیاب استخسته و ولو معبل ایلسا اب نوات سرعت هتفریدو. خبرکم تختاتلتنا نیلوم قدرت دل و زینا بسته فتیمو رو معلتی.